ہمے پیما دگہ مسئلہ ہستیں جمع کنگ نماز ءِ۔ نماز جمع کنگ زمستان ءَ سکیں سارتی ءَ، علماء گوشاں ہما سارتی ءَ جائزیں کہ آ سک سارت بہ بی، یعنی ہما کہ یعنی غیر معتاد ہے، ہما کہ ترا زیادہ تکلیف بے، یعنی چونیں زمستان ءَ ہر کس سارتی ہست ہے عام طور ءَ، بلے یکے سکیں سارتی ہے، اور اشی ہر کس انسان زان کہ چے اندازہ سارت ہیں، برف باری ہیں، برف ہیں، چطور ہیں۔ اور دومی اشیں کہ آ گوات سک کشگا بی، یعنی اے دوئیں چیز بیتاں، گڑا تو نمازا آ وقت جمع کت کنے۔ یکے سک سارت ہیں اور دومی گوات ہم سک کشگا ہیں، تو اے ٹیما نمازا ہم جمع کت کنے سارتی توکا۔ اور مسافری آئے توکا شک نیست کہ نبی صلی اللہ علیہ وسلم سے نماز جمع کتگا۔ اور ہمے پیما سارتی بیت، پدا ہور ہم بیت، تو اے ٹیما ہم نماز جمع کت کنے ہورا۔ انچو کہ عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ حدیث ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم نماز جمع کو مدینہ من غیر خوف ولا مطر، من غیر خوف ولا مطر، صحیح مسلم حدیث ہے کہ واجہ نماز جمع کتاں، خوف ترس نیستا، تو معلوم بی کہ اگر خوف بہ بی نماز جمع بی۔ اور ہمے پیما من غیر مطر، یعنی ہور نیستا، واجہ جمع کو۔ تو اشی چہ معلوم بی کہ اگر ہور بہ بی گڑا جمع بیت۔ ہور بی جمع، چہ حدیث چہ ہمے مفہوم مخالف ہمے معلوم بی۔ تو ہورا اور خاصتاً پدا زمستانا، تو اے ٹیما انسان دو نماز جمع کت کن۔ اے اللہ رب العالمین دین آسان ہیں اور اللہ تعالی باز مہربانی کتا وتی بندہ سرا تاکہ اللہ رب العالمین عبادت بکن۔ تو اے چیزے احکام تا۔ اللہ رب العالمین دعا ہیں کہ اللہ تعالی عمل توفیق بدا۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔